کالے والی دا رہائشی حنیف ملک کوں جیویں تمام دوست ڄاݨدے ہوسو کہ کجھ عرصہ پہلے اوندے ݙو چھوٹے ٻالیں کوں بے دردی دے نال قتل کر ݙتا ڳیا ہا لالے چوک دے قریب۔ اوندے بعد جیڑھا ہے جیویں عرصہ گزردا ڳئے، حنیف دا آکھݨ ہے کہ میں تھاݨے دے چکر لا لا تھک چکاں۔ سردار رئیس نبیل احمد کنے اور سردار رئیس منیر احمد کنے کافی دفعہ ڳیاں، لیکن میکوں اڄ تک جیڑھا ہے انصاف نی ملیا۔ میں جیڑھا ہے ہک دفعہ ولا آکھے ڈی پی او رحیم یار خان کنے، آر پی او بہاولپور کنے اور ایس ایچ او تھانہ بھونگ کنے، ڈی ایس پی کنے، تے انہیں کوں گزارش کرینداں کہ خدارا میݙے نال انصاف کیتا ونڄے، میݙے ݙو ٻالیں کوں ناحق ناجائز جیڑھا ہے قتل کیتا ڳئے۔ جیویں ہݨ کچے دے وچ امن تھی چکے، تمام ڈاکو سرنڈر تھی چکے ہن، لیکن میکوں اڄ تک جیڑھا ہے انصاف نی مل سڳیا۔ میں گزارش کرینداں، میں ہک مظلوم بندہ، میݙے ݙو پتر ہن جیڑھے قتل کر ݙتے ڳئے ہن۔ میں خود جیڑھا ہے پکوڑے سموسے ویچ تے اپݨے ٻالیں دا گزارا کریندا ہم، لیکن اڄ جیڑھا ہے میں در در ٹھوکراں کھمدا وداں، میݙا کوئی پرسان حال کونی۔ میݙے نال انصاف کیتا ونڄے، میݙے جیڑھے پتریں دے قاتل ہن، انہیں کوں گرفتار کر تے انہیں کوں کیفر کردار تک پڄایا ونڄے۔ اے حنیف دا آکھݨ ہا، کل جیڑھا اوندے نال میݙی گفتگو تھی ہئی۔ او ہک مظلوم ہے، او اکھیندا پیا ہا جو میݙی گھر آلی اڄݨ تک بسترے دے اتے پئی ہے، نہ ڳلھیندی ہے، نہ الیندی ہے۔ پتریں دے اولاد دے وچ، اولاد دے غم دے وچ نڈھال ہے۔ میں آئی جی صاحب کوں گزارش کرینداں کہ میݙے نال جیڑھا ہے انصاف کیتا ونڄے۔